ہم با وفات اس لیے نظروں سے گر گئے شاید تمہیں تلاش کسے بے وفا کی ہو درب دربار نہ چہی رولے کی گی چوبیس گھنٹے آواز راضی ادونی استجب لکم اے خلق مانا وقت ہو کے زد قبل ولو والا ما پا ایمان وائے دا آواز دا چا طرف نہ راضی اللہ اللہ دنیا کی کمیو دربار تا چلارشی یو زل چھ وقت ہو کے امکان لری چھ چھو بدر کی بیا چھ وقت ہو کے نو امکان لری چھ چھ بدل در کی وچھ در امزل چھلو رمزل سوالو کے در توئی بچے مڑا تانا ڈیر تنگیو مڑا معاف کرنا تنگ نہیں کرنا آگے جاؤ تانا بدتنگ شیو تانا با مخواڑائی لیکن صرف اگا یو در دے یو در وی بازا بازا ہر آنچ ہستی بازا گر کافر و گھبر و بت پرستی بازا